لفظ تے ہے کرے تے بہن کو آدھا کیوں سڈئی میں ویندا پیا ہیں وقت روک کے ولا این واسطے ہاں اج تیڈو نام ہا تا تو شام تک آدھی ونے ہا میڈا پتر جو کوئی کو امیر ہے جاندے منہ چ ہے میں لفظ پڑھی کھڑا تیرے آنسواں واسطے میں نام ہا تُو آدھی ونے ہا این واسطے نہیں آیا میدان کربلا چ میں قربانی جو پیش نہ کر سکی تے کو دسیندا پیاں جنا غازی تو گیا ہیں تے غازی میں کو آکھا ہا میں اون دی طرفوں قربان تھی کیوں سڈئی بی بی آدھی اے حسین میں این واسطے سڈے میں کو دسا تو میدان ویندا پیاں سجاد بیمار اے باقر تلیاں بیٹھا ملیندے ساڈا بیا کوئی مرد بچ گئے حسین آدھے نہیں سیا سنی واسطے اللہ دے میری سین آدھی ہے جڑا کوئی نہیں بچ گیا تو میں کو دسا میں دیکھ ہی ہاں سجاد بستر بیماری تو ستا پہ حسین تائیں اپنا گھوڑا تو رہے اے بڑھڑا کون ہے جڑا تیرے گھوڑے پچھو بھجدہ ودہ ہے وہ آیا ہی نہیں جڑا ہے نہ کرے حسین آدھے تائیں نہیں سن جاتا اے میرا نانا محمد ہے بھین نانا میرے ادھار ودہ لہن ہے اندھی شکل آلے تے گھوڑے پچھو میں بھجائیں میں دے گھوڑے پچھو نانا بھج کے آدھا ود ہے میں کو ڈاڑی تا چمائی ونے یہ ہون بنی ہے مجلس کربلا جڑی آس رکھ کے میں آیا ہم جڑی پن کے میں سین کو لایا ہم یہ ہون ہارا خوستی پہ یہ بین اے میرا نانا محمد دے ہاں بھئی ہون لسو سوکھا ٹورے ہاں جی میں چڑھا اوکھا ہے ٹرئی اوکھا ہے بعد میدان کربلا دے وچ ہے ترائے حملے کیتے سو کتنے ترائے پر ایویں نہیں حسین جیڑا میدان وچ پہلے گئے ہوں حسین کول پچھے حسین میدان کربلا چاہ کے پہلے ایک لکیر چھکی بعد فرمائیں نانا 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 انہا نال دشمنی مڈی ہے نانا تیرے دین دی بقا واسطے نانا ہن تیرے امتی مارا میڈا اکبر ہن تیری اجازت ہے میں لڑا رسول فرمیندن لڑ بعد فرمیندن لڑا بابا اجازت ہے میں انہا کو ڈساں میری رگاں چ کہندا خون ہے بعد پچھا مو کر کے فرمائیں حسن بھراواں دا بدلا بھرا گھنن این لشکر اچ اوئی ودن جنہ تیڑے جنازے چ تیر مارے اجازت ہے تدا بدلا گھننا حسن آ دے گھن وعدہ دے اماں اے مریندے میں کوئی واسطے ہیں جرم میڈا ای ہوئے جو میں تیڈا پتر میں نہ کو ڈساں جو میں کھیر کہندا پیتا ہے تبھی بھی یاد یہ حسین لڑ سہی پر یاد رکھیں میں جنگ دیکھن نہیں میں سجدہ دیکھن نہیں جتنی دیر لڑدا رہا سے میں نال بھجدی رہا سا اتنا لڑیں جتنی دیر میں دیکھ سنا اون ویلے لہ پویں جڑے ویلے آکھاں میں تھک پیاں وقت ایویں نہیں لڑا حسین ہک ہک شہید دی لاش تو ڈٹھے حسین او انصاف کرن والے او حسین کو منن والے او تے فرمیندن ہن تک تسا میرے کول پچھے میں تواڈے کول پچھدا پیاں میں لڑاں شہیداں دیاں لاشاں تڑپیاں آواز ہے لڑ ترے حملے کیتے پہلا حملہ ہی ہو جیاں کیتے تاریخ آدیا انہاں دے متھے کوفے دیاں دیواراں چ ونج لگے بھجدے ودن تے بھجدے ہویاں کو آدھا ودے ہن بھجو نہیں تساں میڈا غازی مارا لتھا کیڑے ویلے ہے جڑے گھراں تے علم لیندے ہو لتھا کیڑے ویلے تریجا حملہ کریندا پیا بابا مرحوم پڑھدا رہندا دریا دے کنارے تو حسین دا گھوڑا گزرے خون وچ لت پت عباس دی لاش تڑپی بابا مرحوم پڑھدا رہندا جڑا زین تے سوار آنا زین تے سوار
ਉਹਦੀ ਗਰਦਨ ਮੁੜਦੀ ਆਈ ਜਿਹੜਾ ਬਿਨ ਬਾਜ਼ੂ ਮਨ ਤੇ ਸੁੱਤਾ ਪਿਆ ਹਾ ਬਿਨ ਬਾਜ਼ੂ ਲਾਸ਼ ਉੱਠਦੀ ਆਈ ਤੇ ਕੱਪੇ ਹੋਏ ਗਾਲੀ ਚਵਾਦ ਆਪ ਲੜਦਾ ਵਦੈ ਮੈਂ ਕੋ ਮਜਬੂਰ ਚਾ ਕੀਤਾ ਹਾਵੀ ਤਾਂ ਹੁਸੈਨ ਦਾ ਆਵਾਜ਼ ਹੈ ਅਬਾਸ ਮੈਂ ਕੋ ਤੇਰੀ ਮੌਤ ਖਾ ਗਈ غازی آدھے میں کوئی ہک حملے دی اجازت دے میں ہاں اے نو لکھے کائنات چ ہک دشمن تیرا بچ ونے ہاں میں عباس کیوں ہاں وات لتھا ہوں ایلے ہے جڑے ویلے ماں دوین اے میں تھک پئیاں ای انداز نہ لتھا ہے نہ زین کو پتہ لگے نہ زمین کو پتہ لگے مرد جن قیامت تک بھائی دار آوے آنا حسین دے لاہن دا پتہ نہ لگیا پندرویں قدم یا ستارویں قدم تے مرتجز پہنچے تے بھین دا بھین آئے تے دے لاہن دا صدقے اتھاؤں پچھا والے حسین دے پیرنچ تیر کٹھے بس جتھا لتھ ہے اتھا کٹھا نہیں جتھا کٹھا ہے اتھا ستا نہیں اے لولی میں کدانی پڑا آج میں سیت پنن آیا کھنا مسائب ہوند ہی اوکھ ہے واتوی اگر میرے بیان کرانی چاوکھ لگے تو میں کو معاف چکر ہے لتھا جڑی جاتے ہیں نا اتھا مسجد امام زمانہ بڑی ہوئی ہے مولا تو کو گھن ونے دیوار بناوے مسجد امام زمانہ تو گھن کے باب صدرہ اے باب صدرہ جڑا ہے منتن دا درواز ہے میں آپ دھی منگیے ان دروازے تے ون کے مولا زندگی کرے نصیب نے کرے اون ذات میں کو دھی دیتی ہے اے باب صدرہ منتاں دا دروازہ ہے میں غلط پڑھنا میرے کول سین ذاکری کھسے مسجد امام زمانہ تو گھن کے باب صدرہ حالانکہ ہن میں سدھے قدم چا کے آیا پتہ نہیں حسین کیویں آئے 1300 قدم بندے ہیں حسین ٹر کے نہیں آیا ایویں آیا ہا جویں اکبر دی لاش ارکاں تے زانوان دے بھار اچھا یہ سوال میرے تے تھیا ہوئے بھی سید تو سادھے ہو لتھا آئی تا مک گئی وقت حسین کیوں ہے ارکان تے زانوان دے بھار اتھا ہی سمپ ہو گیا سوار جتا لاند ہے مکاگ کے لاند ہے مک گئی ہے حسین سفر کیوں کی تے ہون معافی منگ دا پیاں اے مسائب داو کھالاو دے میں پہلے معافی منگ دا پیاں حسین کئی جھاتے جھن پیے اے کٹھے تھی نے ایک بیکواد ہیں جشن منو مر گئی ہے عمر ابن سعد آدھے او میں تسلح کر دینا مر گیا یا جیندہ ہے وڈے فوجی دستے کنال لاکے نہ کچھ قدمہ تے کھڑ کے آدھا ونجو ہون لٹو زینب دا بھولتا وقت کب دے تلوار تے متھا رکھ کے آدھا پہلے میں کون مارو جہنجا سینہ لکھ دے او ماتم نکرے میری زندگی دے وچ میری بہن دے برکے دا نام نچاویں وقت باب صدرہ تے آکے سائیں جعفر العلماء لکھ دین باب صدرہ تے آکے جسم دا سارا خون مک گیا باب صدرہ تو مقتل آپ گن گن کم از کم 40 تو 45 قدم بن دے بس اے منت بیا کریں نا میں کو سید سمجھ کے معاف کرائے مسحب ڈاڈا اوکھا ہے مطا پردہ پاواں تے پردے والا ناراض ہوئے میں ایندے کول سوکھا اشارہ نہ کر سکدا حسین دی قبر دی قسم حدیث کسا دی عزت دی قسم ذاکراں ذاکری دی قسم عباس دے علم دی قسم قبر حسین دی قسم اے 45 قدم ہیں یا جتنے ہیں حسین آپ نہیں گیا شمر گھن اے بطول دے بجڑے قدم اپنی مرضی نال نہیں چاہے شمر حسین کو گھن گیا ہے آج تا بندے آدھے نہیں کبھائے کو جو وسدہ پی ہے 42 منٹ ہو گئے ان پڑھ دے 5-7 منٹ دی بگایا مجلس بھئی بے شک وسدہ پی جتھا غریب سلویندہ رہے اتھائیں آج لے کونہ کتنے وباد عرصے دے بچوی
انا پابندی لئی ہے جو عراق نہیں من سنگدے لوگ آئیں تھا ہی مرکز بنائیں تو آرے اس امام بارگاہ چربائن تے جلوس نہیں ہے اے نا تو صحیح مرکز بنا کے گئے ہو سو واہ تو آئے ہو سن گرد و نواہ تو تو آرے کلی جلوس آئے ہو سن حسین دی عزاداری روک نہیں سنگا نہ کوئی وبا نہ کوئی عامر اے عزاداری ودھی اے گھٹی نہیں اے آج بھی تا اے دے اوکھے حالات دے وچ ہونا اے موجزے تو گھٹ نہیں آخری عزادار تک اربان لوگ ہیں اس دنیا دے وچ اس ٹائم اربان لوگ ہیں تے ہر دے منہ چوں عرصے وچ اکو لفظ ہوندا ہے لبیک یا حسین ایویں ہے نا ہاں ذاکر جڑا ہوندا ہے نا ذاکر او کو ڈا آوے تا یاد ویلا دی ویندا ہے وقت ویلا یاد آوے تا مصائب پڑھن دی لوڑ نہیں ہوں ویلے کو مومن رو پوندا جی میں ڈا محرم دا ڈی تھی ویلا دے میں کوئی پڑھے ڈی کنی کڈھے تا دل ہی سوچا کر ای ہو ویلا ہا جڈا اکبر لاندھا پیا کچھ ویلا گزرتا ہے وقت رو پوندا ای ہو ویلا ہا جڈا قاسم دے ٹکڑے ودا گولیندا ہا وقت کچھ دی لاندھا ہے تا وقت آدھن ای ویلا ہا جڈا عباس دے بازو کٹے مومن ویلے کو یاد کر کے رو پوندا ہے میں ویلا یاد پیا نہیں وینا جتھاں اج تساں میں لبیک یا حسین آدھے ہیں نا ڈا محرم 61 ہجری حسین تے او ویلے ہا جڈا قبضہ تلوار تے مٹھا رکھ کے آدھا بیٹھا ہا حل من ناصر ینصرنا کوئی ہے جڑا میں غریب دی مدد کرے اے غربت ہوکا فرشیاں سنے عرشیاں سنے زمین سنے آسمان سنے اللہ دی ہر مخلوق سنے تیری میری روح بھی تڑپیے 18,000 جنس سنے جیویں سکینہ سنے کہے نہیں سنا میدان دو باج پئیے پھپھی آدھی ہے معصوماں کن پئی وینی آدھی اماں تے کو 19 رمضان یاد ہے 19 رمضان آئی جبرائیل اعلان کیتا قد قتل امیر المومنین اما میں کو دسا تیرے بھرا بھی موجود ہیں اما میں کو دسا تو ساتری بہنی مسجد دروازے تے کیوں گئی آوے بی بی آدیا کیویں نہ ونیا میرا امیر بابا کوئی تدھی آلا پیو بیٹھو سی چھوٹے چھوٹے ہاتھ بن کے آدیا منے دیا تیرا میرا پر کہیں دھی واسطے پیو غریب نہیں آؤں گا اما تیرے بابے گزرا بھیک لگی آئی مارن والا بھی گئی میں ہوں دو پی وی آج کو 9 لاکھ بندہ مرے رہے او جن دے چھڑا وڑا لاوی کوئی نہیں بی بی آدھی ہے تو کیوں میں نہیں اے لفظ والا با حسین اے لفظ جڑا میں مومنہ تک پوچھیں دا ودن دسنا چاہنا اے دی وڈی پردے دار بھاویں چھوٹی آئی آئی تبتول میں دسنا چاہنا آخر 9 لاکھ ہچ گئی کیوں میں اے سوال تو ارے رہنا چاہنا اسی پھپھی آ دیا کیوں میں نہیں بچا گن سے آدھی اما میں کوئی ہک نہیں بابے دسا مکے دے کافر میرے نانے محمد کو مریں دے پہن سکینہ تیری ڈاڈی برکا پا کے گئی آئی بھاویں کافر ہیں ہک بے کو آدین حیا کرو ہٹ ونو دھی آ گئی ہے میری سین دھی دا سر چم گیا دی آئی ہو ارمان او کافر ہیں مسلمان بی بی آدی اما میں تا بچا ون دے چارے ودی لینی ہے دعا کر کوشش کرے سا تک بھرا جیندہ ملوں میدان چاہی
بندہ اعتراض کرن نن شیا رونن اے ریکارڈ وی تھیندی پئی اے تساں وی ڈھیر سارے بیٹھے ہو کوئی سنی میرا یا کئی مذہب کئی مسلک دا کوئی دیکھے میں دسینا اے قوم کیوں روندی اے میدان چاہی میں آدھرانا پتر گل ونے ای محفل وچ پتر کہن دا گل ونے میں لوگ نہ سو یا انہ کو آکسو یا میں کو آکسو سید مجلس روک اے بال روندا ودا اے اعلان کر جیندا ہے ایندا تعارف کرا مت ایندا وارث لب پوے اگر تو جان دے اوسے تے دشمن دے پتر اوسی مجلس وچ اٹھ کے لگا سی آکھے ذاکر تو مجلس پڑھدا رہے میں کو جاننا میں کو پیو ملنا دروازے تے لگا ویسے کھڑکا کے آکھے تیری میری دشمنی اپنی ذات پتر سنبھال روندا ودی ای درد کو رونے ہیں نو لاکھ وچ پتر نہیں حسین دی دھی آئی ایک شامی کول پوچھس کی تھائی میرا پاپا دی تھائی اے جیاں پیار کی تیس مٹی تے دھان پئیے چھوٹے چھوٹے ہاتھ بان کے آدھیے مار تا گھی دائی او ہون ڈسا کی تھال تھائے بد نصیب ہے جڑا ہے نہیں کر سنگا بی بی آدھی امی کو ڈسا میرا بابا کتھاں لگتا ہے اے آدھے جڑا ہوں دے بچہ وانا لگ کوئی کوئی نہیں تین میں کوئی ہمت نہیں تو کیوں میں نہیں ہے بی بی آدھی امیری ہوں دے بغیر نبھدی نہیں اے آدھے نبھدی نہیں تا میرے قریبا اے ذاکری اے جی میری وائت ہے میں پڑھا نہ پڑھ سنگ سا نہ تو برداشت کر سنگ سے آ قریبا تک بابا ملا ماں میں کو سیاد سمیج کے معاف کر آئے ای دھی کو سامنے کھڑا کے دھی دے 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 ای تیر کمان جفاتا ہے چھکی دیتی ایس تیر چھوڑ کے آدھے لگی مان جاندی پہشانی جو تیر لگ گئے ہی ہو تیرا بابا ہے بی بی آدھی ہے میں کو مار کو اکبر دی موت کھا بی بی آدھی ہے میں ڈا دسا بابا ہے اتھائی چھوڑ بنیا تا مجلس ہو گئی میں پہلے ہی منت کی تھی را روکنے تا میں دا روکے حسین دا ذل جناہ دا نہ روکے اے ذل جناہ اے جن دھی تا پیو دی چھیکڑی ملاقات کرائی وہ آخری عددار تک دھی مل دی بیٹھی آئی قاتلہ چو آئے جن دین دا کعبہ ڈھائے میں دیکھا تا صحیح تا گذاکری دی سمجھ کتنی آن دیئے حتی تے خنجر بھویں دان دائے کول آکے تانا مار کے آدھے حسین پتر مک گئے ہانی تھی سڑی آئی او تے کو دھی دے سامنے کو سان ہاں میری سین دیکھ تیرے بچڑے کو کی میں پیروں میں آدھے تو اٹھے دے یا میں اٹھاؤں بھائیہ قبول کرائے یا میرے جھمت ہی قبول کرائے سیادہ دے اما فضا میری دھی کو گھنوان اے وڈا ظالم فضا جا کے ٹوری تیرے نبی دی شریعت جنس دے سامنے جنس کو دبا نہیں کری دا ماتا واسطے آخری وین سات قدمہ تے دھی دے تھی کھڑی آئی ای دھی دے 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 زلفان تے ہاتھ پاتا ہے آدھے حسین کوئی بات گی آئی تا سڑیا ستے ہی قدر پہین کہیں کن صدا غازی دلاش تو دیکھ آدھے میں دے وال چھوڑا ای ظالم تو ہاتھ پائے ہی سنار او جفا دے او نالے شمیرات ہے مالک عبادت قبول فرما حاضری قبول فرما لنگر نیاز اپنی بارگاہ سے منظور فرما
آخری وین میں وعدہ پیا کرن دیر ساریاں حاضریاں کے بھی لوئیں وعدہ پیا کرے نا تواری دھرتی تے جڑا پڑسا میں منت نہ کرے سا اج منت پیا کرے نا ماتم تے دل بنی وچ سینے دا نہیں سر دا نہیں چہرے دا ماتم کرے بندے آ دن شیعہ روندن میں آدا جیندے کی ودن جڑا چوتھی دا رب ماری اس دی خنجر اچ ہاتھ پاتا ہے میں کو ذکر دی قسم ہے پہلے پیو دینے دی رہی ہے پیو مریندا رہے جڑا خنجر اچ بات دی پیو دے دے دھی کو تماچ خنجرے تے تڑپے رو کے آدھا ہے میں دی مر بات نے کھا با سبیرا او میں دی دھی کو شمر مارے میں دی مر بات نے مالک وارث امام دے ظہوری تعلیم فرمائے سبحان الله.